گرم ریت سجدۂ حسین پر، توجہ ہے؟ حسین 13 ضرباں یا 12 ضرباں نال شہادت حسین، فرمایا قبول ہے۔ کیا سݨیا وے؟ یقین کرائے، ہر شرط تے فوراً ہاں کرݨ والا حسین ہک شرط تے آ کے رک ڳئے۔ آواز قدرت، اے حسین، تاج شفاعت دا اتنا اشتیاق، میرے دین نال اتنی محبت کہ ہر خرچے تے تیار، حسین رک کیوں ڳئے آخری شرط تے؟ فرمایا، اے شرط ایہو جئی ہے، مہلت ݙے، میں ذرا اپݨے بھائیوال دی روح نال مشورہ کردا۔ او کیڑھی شرط ہے کہ حسین دین بچاوݨ واسطے اپݨے سجدے تے شہادت دے بعد اپݨیاں پردہ دار دھیاں بھیݨاں کوں بازاراں تے نذراناں واسطے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ رووݨ دے دن ہن یار، میں تہاݙے رووݨ۔ تاں میں فضائل دا تذکرہ تھوڑا کیتے جو زیادہ ٹائم مصائب کوں ݙیوں، چونکہ مجلس اور محرم ہنج مقصد ہے۔ بھئی زیادہ مصائب جو ہوسی، کسے مرحلے تے تاں کسے بندے دی ہنج آ جاسی نا۔ او میں صدقے تھی پوواں۔ کجھ ایسے عزادار ہوندن جو پہلے لفظ تے عبادت کر لیندن، کجھ واسطے زیادہ پڑھݨ دی ضرورت پوندی ہے نا۔ میں اپݨے بھائیوال نال مشورہ کر لواں۔ توجہ ہے؟ حسین ایہا ڳل کیتی ہے، پاسے نال حسین دی بھائیوال بھیݨ دی روح اٹھی۔ بھرا دے مونڈھے تے ہتھ رکھ کے آہدے، حسین، مشورے دی ضرورت نہیں، سر دا وعدہ توں کر چا، چادر ڄاݨے علی دی دھی ڄاݨے۔ بی بی آہدی، اپݨی ݙیساں، بھیݨاں دی ݙیساں، بھرڄائیاں دی ݙیساں، دھیاں دی ݙیساں، نونہاں دی۔ سبحان، سبحان اللہ، سبحان، سبحان۔ غور فرمایا۔ اور پہلے دن نبی حسین دی یہ ہمت دیکھ کے حیران ہو گئے کہ اتنا بہادر ہے حسین، اتنا بڑا عاشق خدا دا حسین، اتنی بڑی محبت ہے حسین نوں دین نال، اسلام نال، کہ جیڑھا خرچہ کوئی نہیں کر سکا، حسین آہدے سارا میں۔ معاہدہ ہو ڳیا، اللہ آکھ ݙتا، حسین، تاج شفاعت تیرے سر تے۔ حسین کوئی ڳل، خدا واسطے ایہو سمجھو، حسین کوئی ڳل؟ فرمایا، ہاں۔ اے جتنا دکھ میں اپݨے ذمے لین تے خرچہ میں قبول کیتا ہے، ذرا مینوں تول کے ݙس، انہاں چوں سب توں زیادہ مشکل کیڑھا خرچ ہے؟ ترازو توحید نصب ہویا، سارے دکھ تولے ڳئے۔ توجہ ہے؟ ہک دکھ ساراں توں ودھدا آیا، ہک مصائب ساراں توں ودھدا آیا۔ مالک، اے دکھ ساراں توں زیادہ ہے، اے زیادہ ہے، اللہ فرمایا، ایہو زیادہ ہے۔ حسین آہدے، ساریاں کولوں اے اکو ودھ ڳیا ہے۔ ہݨ ذرا ترازو دے ہک پاسوں اے کلا رکھ، دوسرے پاسوں سارا کربلا دا خرچہ رکھ۔ ترازو تے ہک پاسے سارا خرچہ رکھا ڳیا، دوسرے پاسے کلا ہک خرچ دکھ رکھا ڳیا۔ سارے دکھاں توں او ہک ودھ ڳیا۔ پتہ وے او دکھ کیڑھا ہئی جیڑھا سارے دکھاں توں ودھ ڳیا؟ اس دکھ دا نام ہے جدائی۔ میں ذاکری لفظاں چ ݙساں، وچھوڑا۔ سمجھ آئی وے وچھوڑے دی، جیڑھے پراݨے ذاکری سݨدے ہو؟ کہ حسین، تینوں دین بچاوݨ واسطے کلی تے لُڳے گھر اچ ہک 7 سال دی یتیم بیٹی۔ شاباش، سینے تے ہتھ مار آکھ، ہائے حسین، ماتم تیرے مذہب اچ سب توں وݙی عبادت ہے۔ سبحان اللہ۔ پیاری دھی ہوسی ہا، ماں دی ہم نام ہوسی ہا، یتیم ہوسی ہا، کلی حویلی اچ دین واسطے او دھی ٹھہراوݨی پوسی، کلی جیڑھی روندی رہسی، اتنا ماتم کریسی جو دیواراں سرخ ہو ویسن۔ وچھوڑے دا غم۔ ہݨ حسین نے ویکھیا سارے اپݨے خاندان کہ کون ہے تہاݙے وچوں جیڑھا اے دکھ دا ضامن بݨدا ہے۔ کسے آکھیا جی میں بازو ݙیساں، کسے آکھیا جی میں برچھی واسطے سینہ ݙیساں، کہیں آکھیا میں تیر واسطے ڳلا ݙیساں، کہیں آکھیا میں دین واسطے اپݨے سہرے قربان کریساں، کہیں آکھیا میں خطبے پڑھساں، کہیں آکھیا میں نروار ݙیساں۔ جو ہک 7 سال دی ٻچی دی روح سامݨے آئی۔ بابے دے ڳل اچ ٻانہیں پا کے آہدی ہے، بابا گھبرا نہیں، میں تیݙی دھی فاطمہ صغریٰ ہاں۔ اے جیڑھا ساریاں توں وݙا ݙکھ ہے، اے کسے کوں نہ ݙے، وچھوڑا ڄاݨے، میں اکبر دی بھیݨ ڄاݨے۔ سبحان اللہ۔ رووݨ دیاں آوازاں بلند کرو، ماں حسین دی پردے اچ موجود ہے۔ کیا بات۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شاباش، شاباش۔ آواز آ رہی ہے سارے مجمع تک جیڑھے بیٹھے؟ وچھوڑے دی، ہجر دا ذمہ داری کئیں لئی؟ ٻولو۔ ہو ڳیا معاہدہ۔ اڄ تہاکوں بہت دور تک میں لے جاݨا چاہنا۔ قدیم ذاکری دیاں کجھ جھلکیاں تہاکوں ݙکھاوݨا چاہنا، جن کی دا نہیں پتہ۔ جیڑھیاں امانتاں ہن میں تہاݙے حوالے کراں۔ اڄ تاں ریکارڈنگ تھیندی پئی ہے، محفوظ ہوندی ہے۔ پہلے تاں بہت کجھ ریکارڈنگ نہ ہووݨ دی وجہ توں ضائع ہو چکا ہے۔ فضائی تاں موجود ہے، میں صدقے تھی پوواں۔ وچھوڑے دی ذمہ داری حسین دی بیٹی لئی، گزردا رہیا وقت، گزردے رہے زمانے۔ او میں صدقے تھی پوواں۔ ہزاراں سال گزر ڳئے، حسین دین دا ضامن بݨ ڳیا، تاج شفاعت لے لیا۔ وقت وقت دے اُتے دنیا تے حسین دا ظہور ہویا، سارے کول حسین پچھا، وعدہ کیا تھا؟ تساں اے وعدہ، تساں اے وعدہ۔ ساراں آکھیا جی اساں اپݨے وعدے تے پکے ہیں۔ توجہ فرمائی، 51 ہجری آئی۔ شاباش۔ 60 ہجری اچ حسین مدینہ چھوڑے نا، وقت گزرا، صدیاں گزریاں، 51 ہجری آئی۔ صبح دا وقت ہے، حسین اپݨے بھائی نوں سݙیے، جس دا نام ہے محمد حنفیہ۔ محمد حنفیہ، عرب دا قبیلہ ہے بنو تمیمیہ، اس قبیلے دا ایک سردار ہے طلحہ بن عبداللہ۔ جا اس نوں میرا سلام ہی کہہ تے اس نوں آکھ، میرے نانے تینوں فتح مکہ دے ٹائم سربراہ بݨایا ہئی ہک دستے دا، تے مبلغ بݨایا ہے، تے تینوں آکھیا ہے، طلحہ تیرے گھر اچ ساݙی ہک امانت ظاہر ہوسی، تے جدوں میرا حسین منگے دیر نہیں کرنی۔ طلحہ نوں کول پچھ کے آ کہ میں کدوں آواں اپݨی امانت لیوݨ۔ ایݙوں محمد حنفیہ ٹرے جو اسے رات طلحہ بن عبداللہ تمیمی سردار عالم خواب وچ رسول دی زیارت کیتی تے رسول فرمائے، میرے حسین دا قاصد آ رہے، دیر نہ کریں امانت واپس کرݨ وچ، اے ساݙی امانت ہے۔ او میں صدقے تھی پواں۔ بس صبح the time ہے، اٹھے، اڄاں محمد حنفیہ رستے چ آئے، سفر کر رہے ہیں، اے اٹھے تہجد دے ٹائم اپݨی بیٹی دے کمرے چ ڳئے، جس دا نام ہے ام اسحاق۔ بیٹی مصلے تے بیٹھی ہئی، تسبیح پڑھدی، اٹھیے باپ دے طرف، بابا کیوں آئے ہو اس ٹائم؟ بیٹا، رسول موصی نے میرا، رسول بڑی عزت بخشی ہئی میکوں، تے آکھیا ہے جو ساݙی امانت ام اسحاق تیرے گھر ظاہر ہوسی، جدوں حسین طلب کرے دیر نہ کرے۔ بیٹا، حسین دا قاصد آ رہے ہے، تے راتی رسول مینوں خواب وچ ݙسے ہے۔ ہݨ میں تہاݙے کول مشورہ کرݨ آیا۔ تڑپی ہے شہزادی۔ آہدی ہے، بابا، جس کم دا رسول فیصلہ کر ݙیوے، کوئی مشورے دی گنجائش بچدی ہے؟ آہدی ہے، بابا، تیرے خواب وچ تاں راتی رسول آئے نا، میرے خواب وچ خود حسین دی ݙکھے پاسے والی ماں آئی ہے۔ میری پیشانی تے بوسہ ݙے کے آہدی ہے، مبارک ہووی، توں بتول دی نونہہ پئی بݨدی۔ میرے حسین دا قاصد آ رہے۔ کوئی سمجھ آئی ہے میرے بیان دی یا کوئی؟ رشتہ طے ہویا ام اسحاق نال، طلحہ بن عبداللہ سردار دی بیٹی نال۔ حسین دی شادی ہوئی ام اسحاق نال۔ او میں صدقے تھی پواں۔ پہلی پہلی دفعہ ڈولی، پہلی دفعہ، فرسٹ ٹائم، حویلی تطہیر دے در تے آ لتھی۔ بی بی ڈولی اچوں برآمد ہو کے پہلے دہلیز بتول دا بوسہ کیتا۔ او میں صدقے تھی پواں۔ راہی، ایک سال دے بعد اللہ اس بی بی کوں ایک ٻچی ݙتی، جس دا نام حسین رکھا فاطمہ صغریٰ۔ حسین دیاں ساریاں بیٹیاں دا نام فاطمہ ہے۔ پہچاݨ واسطے کسے دے نال اڳوں کبریٰ، کسے دے نال وسطیٰ، کسے نال سکینہ، کسے نال رقیہ۔ اس ٻچی دا نام حسین رکھا فاطمہ، ٻولو، صغریٰ۔ بعض نے لکھے 1 سال، بعض نے لکھے 2 سال۔ اے ٻچی دی عمر ہوئی، ام اسحاق مریض ہو ڳئی۔ آخری وقت اس، حسین سراندوں آ ٻیٹھے۔ ام اسحاق، توں میری صغریٰ دی ماں ہیں۔ تے صغریٰ میری او دھی ہے جیں سب توں وݙے دکھ دی ضمانت لئی۔ شاباش، شاباش، شاباش۔ آخری ٹائم میں حسین آں، کجھ منگ۔ ام اسحاق کہیں ویلے سڄے ݙٹھے، مرض دی حالت وچ، کہیں ویلے کھٻے۔ حسین آہدن، کیکوں ڳولیندے ہو؟ بی بی آہدی، میݙا اکبر کتھے؟ شاباش، شاباش، شاباش۔ اور میں ہک لفظ چھڑدا پیا ساں، چلو میں آکھاں چا، جݙاں صغریٰ دی ماں دی شادی ہوئی ہے نا حسین نال، علی اکبر دی عمر 9 یا 10 سال ہئی۔ اے بی بی آئی تے اکبر ساریاں ماواں نوں چھوڑ کے اس بی بی نال ٻہوں مانوس ہو ڳیا۔ اکثر اکبر اسے مستور ماں دی جھولی اچ نندر کریندا۔ او میں صدقے تھی پوواں۔ اکبر کتھے؟ حسین صاحب، اکبر، ماں دا آخری وقت ہے تے ماں سݙے۔ اکبر آ کھڑے، جھکے بی بی دے بستر تے، اماں کیوں سݙا وے؟ صغریٰ دی ماں آہدی ہے، تیݙے بابے آخری ٹائم آکھے جو کجھ منگ، تے میں کجھ منگݨا چاہندی ہاں، میݙی مدد کر۔ اکبر آہدے کیا؟ بی بی آہدی ہے، جلدی کر، ذرا ستی ہوئی صغریٰ کوں چا گھن آ۔ اکبر نندر دی حالت ہے، سال یا 2 سال دی بھیݨ صغریٰ کوں چائے۔ حسین ایویں ہاں نال لائے، متھا چم کے آہدن، صغریٰ اکھ کھول، ماں دا آخری وقت ہے۔ ٻچی صغریٰ نے اکھ کھولی ہے، بی بی آہدی ہے، ہݨ میکوں ݙے۔ ام اسحاق صغریٰ کوں ہاں نال سمائے، متھے توں چوٹیاں وال ہٹا کے متھا چمس۔ آہدی ہے، حسین ہݨ اوہا پہلی ڳل کر۔ غریب آہدے، آخری وقت ہے، کجھ منگ۔ پتر دیاں چوٹیاں چم کے آہدی ہے، ٻیا کجھ نہ منگدی، صرف ہکا شے منگدی ہاں، میرے بعد میری صغریٰ نہ رووے۔ شاباش، شاباش۔ نہیں، شرما کے روندے بیٹھے ہو، کیا بات ہے، رووݨ دے ݙینہہ جو۔ میری صغریٰ نہ رووے۔ حسین آہدن، وعدہ کریساں کݙاہیں صغریٰ نہ روسی۔ قرآن دی قسم ہیوے، ام اسحاق دنیا توں ٹر ڳئی۔ اے ٻچی علی اکبر نال بہت مانوس ہو ڳئی۔ ماں دے بعد پورے 2 سال اے ٻچی اکبر دے کول سمیا۔ جیڑھے پاسے حویلی اچ اکبر ٹریا، ٻچی اݙائیں ٹردی ہئی۔ اکبر گھر توں ٻاہر ونڄیا، صغریٰ آہدی ہئی، رات کوں جلدی ولیں، تیݙے بغیر میکوں گھر چنڳا نہیں لڳدا۔ اکبر، میں تیݙے حصے دی بھیݨ ہاں۔ اکبر، توں میݙا بھرا ہیں۔ جے کݙاہیں شادی کریں، پلو کہیں کوں نہ ٻنھݨ ݙیویں۔ شاباش، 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 جی واہ، جی، جی۔ فرمایا، ضرور، تقدیر موقع ݙتا تاں پلو تیݙے کول ٻنھویساں۔ 56 ہجری آ ڳیا۔ کیڑھا ہجری؟ 56 ہجری آ ڳیا۔ حسین نے امرؤ القیس دی شہزادی نال عقد مبارک کیتا، جس شہزادی دا نام ہے بی بی رباب، علی اصغر دی ماں نال۔ بڑے تزک و احتشام نال اصغر دی ماں دی ݙولی آئی۔ بی بی پہلی دہلیز بتول کوں چما تے حویلی اچ رباب پہلا قدم رکھا۔ پورے گھر دا جائزہ گھدا رباب پہلا۔ اے رباب ݙیکھے تے ہک چھوٹی جیڑھی ٻچی ہے، 3، 4 سالاں دی۔ ہائے، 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 ہائے۔ او میں صدقے تھی پوواں۔ دیوار نال ٹیک لا کے یتیماں وانگوں روندی بیٹھی ہے۔ حسین دے سامݨے رباب ہتھ ٻنھ کے آہدی ہے، میرے سردار، اس ویڑھے اچ انج رووݨ والی اے ٻچی کوݨ ہے؟ فرمایا، میݙی سکی دھی ہے، ناں فاطمہ صغریٰ۔ 2 سال پہلے اس دی ماں دنیا توں ٹر ڳئی ہے۔ اساں کوشش تاں کریندے ہیں جو نہ رووے، کݙاہیں کݙاہیں جو ایکوں ماں یاد آندی ہے نا، وت دیوار دی ٹیک لڳ کے ٻہوں روندی ہے۔ زندگی دا پہلا قدم رباب دا حسین دے ویڑھے۔ قدماں تے ڈھہہ کے آہدی ہے، حسین، ٻیا کجھ نہ منگدی، منت لا، ایہا ٻچی میکوں ݙے چا۔ نہیں، شاید میں سمجھا نہیں سکیا، شاید میں سمجھا نہیں۔ ماتم کر، سینے تے ہتھ مار، آکھ ہائے حسین، سبحان اللہ۔ ایہا بیٹی میکوں ݙے چا۔ آہدی ہے، میں وعدہ کریندی ہاں، انج پلیساں، ایکوں کݙاہیں سکی ماں یاد نہ آوݨ ݙیساں۔ حسین فرمایا، رباب، کیا یاد کریسیں؟ میں اے ٻچی تیکوں ݙتی ہے، اڄ دے بعد توں اس دی ماں ہیں۔ لا الہ الا اللہ، محمد رسول اللہ۔ علی ولی اللہ، اگر ماتم کر سکو تاں اس توں وݙا جملہ بی بی the غربت دا میں آکھ نہیں سکدا۔ 4 سال اصغر دی ماں فاطمہ صغریٰ کوں انج پیار کیتے جو 4 سالاں چ صغریٰ کوں سکی ماں یاد نہیں آئی۔ پتہ وے 4 سالاں دے بعد کݙاں یاد آئی ہے؟ 28 رجب ہے۔ ہر مستور اپݨے وسدے گھر دا تالا بند کیتے۔ اصغر دی ماء چند ݙینہاں دا پتر چائی کھڑی ہے۔ کہیں ویلے دروازہ بند کریندی ہے، وت کھلیندی ہے، اتھاں ݙیہدی ہے جتھاں صغریٰ روندی ٻیٹھی ہے۔ سبحان اللہ۔ جی، جی۔ راضی ہو؟ خوش ہو؟ میں کوشش کیتی، ایک طویل تاریخ میں تہاکوں سݨائی ہے اور بند کر کے سݨائی ہے بندش نال، جو پوری تاریخ دا نقشہ تہاݙے ذہن وچ آوے۔ 4 سالاں چ رباب، صغریٰ کوں سکی ماء یاد نہیں آوݨ۔ پتہ وے زندگی چ پہلی دفعہ 4 سالاں چ کݙاں ماء یاد آئی؟ 28 رجب، جݙاں حسین آکھے نا، برقعے پاؤ، گھراں کوں جندرے لاؤ۔ ہر بی بی، او میں صدقے تھی پوواں، وسدے گھر کوں جندرا لیندی ہے، برقع پیندی ہے، تالا بند کر کے چابی صغریٰ دے اڳوں ونڄ رکھدی ہے۔ تے جݙاں رباب دی واری آئی ہے نا، او میں صدقے تھی پوواں، او 18، 19 ݙینہاں دا پتر ہاں نال لائی کھڑی ہے۔ تالا کھلیندی ہے، وت بند کریندی ہے، وت کھلیندی ہے، وت بند کریندی ہے۔ حسین کول آ کے آہدن، اصغر دی ماء، جے دل نہیں وی چاہندا وطن چھوڑݨ تے، اتھائیں ٹک پو، میں نبھا گھنساں۔ تالا کھلیندی، بند کریندی، بی بی آہدی، میری مجبوری ݙیکھݨی ہے۔ او دھپ تے ٻیٹھی ݙیہدی اکبر دے ہجر دی بھیݨ۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ میں کیویں چابی ݙیواں؟ میں جو ایکوں دھی بݨایا، متاں میں چابی ݙیواں تے ایکوں سکی ماء یاد آ ونڄے۔ حسین آہدن، میں تیری مدد کرینداں۔ میں اڳوں کنڈ دا اولھا کرینداں، میری کنڈ دا اولھا گھن کے لنگھ ونڄ۔ کلمے دی قسم ہے، حسین کنڈ دا اولھا کیتے، رباب پتر کوں چا کے گزرݨ لڳی ہے۔ تڑپ کے آہدی، اماں لک کے نہ ونڄ، میکوں اڄ پک لڳے میں یتیم۔ اڄ میݙی سکی ماء ہووے ہا، میکوں روندا چھوڑ کے کوئی نہ ونڄے ہا۔ میں سݨے جو میݙے حصے دا بھرا، جی، جی، ماتم کر جتنا ماتم کر سڳدیں۔ خوش نصیب ہن او جنہاں کوں موقع ملدا ہے غریباں کوں رووݨ دا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کوشش کیتی کرو، اے پورے 10 ݙیہاڑے کوئی خوشی نہ کیتی کرو، ہسݨ توں وی بچے کرو، ڈیرے بیٹھکاں تے ٻیٹھے کرو تے کوشش کیتی کرو کنٹرول کرݨ دی۔ اگر کوئی زیادہ آدمی بے تکلف تھیوݨ لڳے تاں آکھا چا کرو، مہربانی کر، اے جو پورا سال پئے گپ شپ واسطے، اے غریباں دے حصے دے 10 ݙیہاڑے۔ میݙیاں ماواں، دھیاں، بھیݨاں، میں ہتھ ٻدھی کھڑاں۔ تساں سئیݨ دیاں کنیزاں ہو، پورا سال تہاݙے اتے کوئی پابندی نہیں، ایہو جیہے کپڑے پاؤ پا سڳدی ہو، زیور پا سڳدی ہو۔ انہاں 10 ݙیہاڑاں چ نہ نویں کپڑے پوائے، نہ زیور پوائے۔ او میں صدقے تھی پواں، آکھائے چا، اے غریباں دے ݙیہاڑے ہن۔ بتول دی وسدی اولاد توں نانے دی قبر چھٹ ڳئی ہے۔ شاباش۔ ست ودے کیتے ہن حسین۔ کتنے ودے؟ ست ودے کیتے ہن حسین۔ پہلا ودا نانے نال، نانا میݙا آخری سلام۔ ݙوجھا ودا ماء زہرا دی قبر نال، نانے دی قبر نال ودا کیتس ٻہہ کے، ماء دی قبر نال ودا کیتس سم کے۔ تریجھا ودا کیتس بھرا حسن دی قبر نال، حسن میں ٹریا وینداں، میں غریب ہو ڳیاں۔ چوتھا ودا حسین کیتے بھرا محمد حنفیہ نال۔ اے علی دی شجاعت دا وارث پتر اے۔ جیلے ݙٹھس حسین تیاری دا، آکھے تے میکوں ننھے آکھا۔ سامݨے آ کھڑا ہے تے اکبر دا بابا، میں جو وقت دا علی ہاں، میں نال نہیں ونڄݨا۔ حسین فرمایا تے میݙے نائب بݨ کے مدینے رہݨے۔ زندگی پہلی دفعہ حسین دا چہرہ ݙیکھ کے آہدے، میں تاں مدینے رہݨے، او کیوں برقع پائی کھڑی ہے؟ جیڑھی نانے دے روضے تے ادھ رات لڳی۔ فرمایا، اگر اے نال نہیں ویندیاں، نانے دا دین نہیں بچدا۔ او میں صدقے تھی پواں۔ پنجواں ودا حسین کیتے ام سلمہ نال۔ اے رسول دا حرم ہے، ضعیف ہو ڳئے۔ تاریخ آہدی ہے اولاد بتول دی ہئی، جھولی اچ پالا ام سلمہ ہا۔ اکثر ٻچے ام سلمہ دی جھولی اچ نیندر پئے ویندے ہن، بتول ستا ہویاں کوں چا گھندے ہن۔ تے جیڑھے حسین دی تیاری ݙٹھی ہے، سوٹی دی ٹیک تے سامݨے آ کھڑی ہے۔ آہدی ہے، حسین کیڑھے پاسے تیاری ہے؟ فرمیندن، عراق۔ پتر دے ڳل اچ ٻاہیں پا کے ݙاڑھی چم کے آہدی ہے، جتھاں دل آکھے لڳا ونڄ، عراق نہ ونڄیں۔ تیݙا نانا میکوں ݙس ڳئے، جݙاں میݙا حسین عراق ونڄے، واپس نہ ولسی۔ سید آہدے، آکھیں تاں میں تیکوں کربلا ݙکھاواں؟ بی بی آہدی ہے، ݙکھا۔ حسین انڳلیں ودھائین، تڑپ کے آہدی ہے، خون دا دریا ہے، لاشاں ودیاں تردین۔ کہیں دے بازو نال کوئی نہیں، کہیں دا ڳلا زخمی ہے، کہیں دے سہرے خون تے رت تے تردے ودن۔ سارے منظر حسین ݙکھیندا ہے، بی بی ݙیہدی آئی ہے۔ ہک منظر ہے جتھاں کھڑی ہوئی چھݨ پئی ہے۔ حسین آہدن، کے ݙٹھے؟ بی بی آہدی ہے، کوئی ہکلا غریب بھڄدے گھوڑے تے۔ کہیں ویلے اکبر دے ناں سݙیندے، کہیں ویلے، ماتم کر یار، کہیں ویلے قاسم دے ناں۔ فرمیندن، ایہو میں غریب ہاں۔ چھیواں وداع حسین سارے شہر مدینے نال کٹھا۔ مدینے دے لوگو، میں نانے دا شہر چھوڑی وینداں، میں ولݨا کوئی نہیں۔ چلو میں وت چا دہرینداں۔ پہلا وداع نانے نال، ݙوجھا بھرا دی قبر نال، تریجھا ماں دی قبر نال، چوتھا محمد حنفیہ نال، پنجواں ام سلمہ نال، چھیواں مدینے دے لوگاں نال۔ ہݨ پورا گھنٹہ تساں موضوع سݨی ٻیٹھے وے۔ ہݨ میں نہ ٻولیساں، تساں ݙسو، حسین آخری تے ستواں وداع کیندے؟ چلو، جنہاں نوں سمجھ نہیں آئی، میں ݙسینداں، 7 سال دی ٻڈھڑی دھی، جیندی عمر 7 سال ہئی، وال سفید ہو ڳئے ہن، سوٹیاں دے سہارے تے ٹردی۔ صدقے، صدقے، صدقے۔ جیڑھے ساری تیاری ہو ڳئی ہے نا، حسین دھی نال وداع کیتے۔ کتنی عمر ہئی صغریٰ دی؟ 7 سال۔ حالت کیڑھی ہئی؟ بخار ہئی، ٹردی کیویں ہئی؟ سوٹیاں دی ٹیک تے ٹردی ہئی، کمر جھک ڳئی۔ بخار دا دور ہئی، حسین سر چا کے جھولی اچ پائے، متھا چم کے آہدن، جاڳ، بابا ٹریا ویندے۔ جیلے بابے دے ٹرݨ دا نام آئے، پیو دے ڳل اچ ٻانہیں پا کے آہدی ہے، بابا روکدی نہیں، مگر دو دن رک ونڄ۔ سید آہدے، کیوں رکیندی؟ صغریٰ آہدی ہے، میں بچݨا نہیں، منت لا، میݙی قبر بݨائی ونڄ، چنڳا نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ جی بابا، مجال ہے بابا، نوکر۔ فرمیندن، صغریٰ تیں لمبے ہجر نبھاوݨے نیں، جاؤں بہل نہ کر۔ ممبر دی قسم ہے، حسین دے سر جھولی ہے، ستی ہوئی ہے، ڳل اچ پیو دیاں ٻانہیں پائی ٻیٹھی ہے۔ آہدی ہے، بابا جے تساں نیوے رکدے وت مہربانی کرو، میݙے حصے دا بھرا اکبر ہے، اکبر کوں آکھو میݙا خیال رکھسی۔ سید آہدے، اکبر ہی نال پیا ویندے۔ آہدی ہے، توڑے جو عباس میݙا ناں نہیں لکھا فہرست اچ، میں ناراض ہاں، منت لاؤ غازی کوں میݙی پارت ݙیو۔ سید آہدے، غازی وی نال پیا ویندے۔ آہدی، اکبر کوں پارت ݙیو۔ غریب آہدے، اکبر قاسم وی نال پیا ویندے۔ تڑپ کے آہدی ہے، وت میݙی وݙی پھوپھی کوں میݙی پارت ݙیو۔ غریب آہدے، نال پئی ویندی ہے۔ پتھر دل دا تاں میں ضامن ہاں۔ صغریٰ آہدی رہی ہے، حسین آہدے، اے وی نال، اے وی نال۔ جیویں جو جھولی اچ ستی پئی ہے، تڑپ کے ݙو قدم پرے ہٹی ہے۔ وت پیو دے ڳل اچ ٻانہیں چا پائین۔ آہدی ہے، بابا جے ہور کوئی نہیں ٹھہردا، میݙی چھوٹی بھیݨ سکینہ کوں چھوڑ۔ آہدے، ہر کہیں کوں مرضی نال مل، سکینہ کوں رڄ کے مل، اس ولݨا کوئی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سارے نال پئے ویندن، اس ولݨا کوئی نہیں۔ ہک منزل آ ڳئی ہے بڑی اوکھی، میں سوچیندا کھڑاں جو کیویں پوری کریساں۔ دعا کراہے، میݙا ساتھ ݙیو۔ کوچ دا نغارہ وڄے۔ فرمیندن، عباس! جی۔ قافلہ ٹور۔ اللہ ڄاݨے رسول دے روضے دی کیڑھی حالت ہوسی، اللہ ڄاݨے بتول دی کیڑھی حالت ہوسی۔ جوان گھوڑاں تے ٻہہ ڳئے، پردہ دار معاملہ چ۔ قافلہ ٹور۔ میں ویسے مناسب تے نہیں ہے اتھے، کیونکہ اے پرسے دے دن ہن، صرف پرسہ ہووے، مگر ہک میں دعا منگنا، شالا اکبر تے صغریٰ دے وچھوڑے دا صدقہ کہیں بھیݨ توں مس لہندا بھرا نہ وچھڑے۔ اور جݙاں کوئی مس لہندے بھرا کوں سہرا پاؤ نا، کہیں ذاکر کوں آکھا کرو تھوڑا جیہا وچھوڑے دا ذکر کیتا جائے، تاکہ صغریٰ دی روح راضی تھیسی۔ ساݙیاں دل دیاں دل اچ رہ ڳئیاں، توڑے ساݙے منݨ والاں دے ارمان توں۔ فرمیندن، جوان گھوڑاں تے ٻہہ ڳئن، پردہ دار معاملہ اے۔ عباس قافلہ ٹور۔ غازی روندا ٻلیندا پئے۔ سید وت آہدے، غازی قافلہ ٹور۔ غازی روندا ٻلیندا پئے۔ حسین آہدن، عباس قافلہ نہیں ٹریندا، روندا کیوں ہے؟ عباس دا متھا دیوار نال آ لڳا، آہدے، کیویں ٹوراں جے نہ ونڄݨا موری محمل تے چڑھی۔ شاباش، شاباش، شاباش۔ بھیݨ ہئی نا بھائی، بھیݨ ہئی۔ ہیں؟ صغریٰ دا ناں نہیں لکھا۔ او موری محمل تے آہدی ٻیٹھی، اکبر میݙا بھرا ہے۔ میں سݨے جو اکبر دی شادی بابے کرݨی ہے، میں پلو ٻنھیساں۔ حسین فرمیندن، غازی لہا۔ غازی آہدے، اڳے ناں نہیں لکھا، ناراض ہے، چڑھی ہوئی کوں ہمت نہیں لہا۔ سید آہدے، غازی توں چاچا ہے، میں پیو ہاں، توں نہیں لہا سڳدا، میں سکا پیو کیویں لہاواں؟ آ نہ توں لہا سڳدیں نہ میں، توں میݙے ڳل اچ ٻاہیں پا، میں تیݙے ڳل اچ ٻاہیں پینداں۔ توں میݙی غربت تے رو، میں تیݙی غربت تے رونداں۔ ݙوہاں بھراواں ڳل لڳ کے رووݨا شروع کیتا ای۔ بھراواں دے رووݨ دی دیر ہئی، پورا مدینے چ زلزلہ آئے۔ کیویں جو محمل اچ علی دی دھی سݨدی ٻیٹھی ہئی۔ آہدی، اکبر میکوں ݙس، پہلی منزل تے میݙے بھرا کئیں روائن؟ اکبر آہدے، صغریٰ محمل تے چڑھی ٻیٹھی ہے، کوئی نہیں لہا سڳدا۔ بی بی آہدی ہے، تساں نہ لہاؤ، جیندی بھیݨ ہے اوہو اکبر لہیسی۔ اکبر آہدے، صغریٰ تے نال نہیں ونڄݨا، لہیا۔ کھڑے محمل توں لہہ پئی ہے، آہدی ہے، نہ رو، میں لہندی پئی۔ آہدی ہے، لُڳیاں ماتم کر۔ آہدی ہے، لُڳیاں حویلیاں ڄاݨ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بس کراں یا ہک جملے دی ہمت ہے؟ ہک جملے دی ہے ہمت؟ خدا گواہ ہے، لکھاں سال عمر ہووے نا ذاکر دی راہ چ، تے دنیا دے علم بندے دے سینے چ آ ونڄے، تے کائنات توں وکھرا آواز چا ݙیوے اللہ ذاکر۔ وت وی جیڑھے ݙکھ ہن نا سئیں، پورے تاں رہ ڳئے پورے، ہک حصہ ہی بندہ جیڑھا نا پورا ادا نہیں کر سڳدا۔ منبر دی قسم، میں تہاݙے علاقے صرف مجلس پڑھݨ آنداں، سال دے بعد یا سال اچ کئی دفعہ۔ او اتنے مصروفیات ہن، گݙی اچ آندے ہیں، پڑھ کے فوراً لڳے ویندے۔ میں نہیں ڄاݨدا تہاݙے خوشیاں غمیاں دے کیہو جہے رواج۔ میکوں پوری تفصیل دا نہیں پتہ جو پیکاں ساوراں دے کیہو جہے رواج ہن دھیاں واسطے۔ پتہ نہیں آسمان ڈھٹھا کیوں نہ، زمین ختم کیوں نہ تھئی۔ جݙاں اکبر آکھے نال نہیں ونڄݨا، اٹھ توں لہیا۔ بی بی آہدی ہے، نہ رو، ٻہݨ دی تکلیف نہیں، کھڑے توں لہندی ہاں۔ اکبر خوش ہو ڳئے جو میݙے آکھے تے چڑھی ہوئی بھیݨ لہہ آئی ہے۔ اڄاں اکبر دے چہرے تے خوشی آئی ہئی، بی بی سڄے پاسوں ول آئی ہے۔ آہدی، اکبر تیݙے آکھے تے میں لتھی ہاں، تیݙا رووݨا برداشت نہیں۔ منت لا، جے نال نہیں نیندا تاں مونڈھے آلی چادر میکوں ݙے۔ اکبر آہدے، کیوں گھندی ہیں؟ بی بی آہدی ہے، تیݙے بغیر میں بچݨا کوئی نہیں، میں مر ونڄݨا ہے۔ دھیاں جتنیاں ہی غریب ہوون، جݙاں دھیاں مردیاں تاں پیکے ساورے نہیں، پیکا کفن پیندیاں۔ تیݙی چادر پئی گھندی ہاں، میں آکھداں میکوں پیکی چادر اچ کفن ݙے۔ رو کے آہدی ہے، ہن اوکھے پندھ صحراواں دے، تہاکوں کوئی تکلیف نہ ݙیساں، میکوں شوق ہے ویر دی۔ جی، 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 جی۔ بی بی آہدی ہے، ہن اوکھے پندھ صحراواں دے، تہاکوں کوئی تکلیف نہ ݙیساں، ویندی کیوں ہے؟ میکوں شوق ہے ویر دی، میکوں شوق ہے ویر دی۔ ماتم حسین، ماتم حسین، ماتم۔